C'est quoi un empilement compact? ملي كنهضروا على les empilements compacts فيهم جوج ديال الانواع l'hexagonal compact ou la structure cubique à face centrée ou bien CFC. Donc غادي نشدو un ensemble ديال les motifs, donc des boules comme vous voyez ici, des sphères qui sont tangentes entre eux. يمكن لينا نرتبوهم بدو méthodes différents, soit par la méthode suivante كما كتلاحظوا هنا عندنا un espace vide اللي قريب لا forme géométrique carrée, ou bien un espace vide comme vous voyez ici. Donc باش نلقاو une structure اللي هي compact ضروري خصنا نيفيتيو ان هذا الفراغ يكون كبير. خصنا يعني ملي كنهضروا على compact يعني قداش ما كانت لا structure compact قداش ما لو فيد فيها كيكون قليل، وبالتالي خصنا نيفيتيو انه يكون عندنا بزاف ديال لو فيد. وباش نيفيتيو انه يكون عندنا بزاف ديال لو فيد ما عندناش طريقه من غير اننا نرتبوهم بالطريقه التاليه اللي هي هذه اللي كما كتشوفوا اننا كنلقاو دي تريونغل ici. فوالا نشدو عاوتاني un ensemble de motifs et ainsi de suite حتى كنلقاو واحد لا فورم جيومتريك hexagone. دونك في هاد لا فورم جيومتريك hexagone كنلقاو des sites, voilà, des interstices ou des creux ou des lacunes. Donc 1, 2, 3, 4, 5, 6, يعني عندنا 6 ديال les sites. يمكن لينا نمثلوهم par une projection. Donc comme vous voyez ici شنو هي la projection؟ حنا دابا كنتعاملوا مع des motifs اللي هما tangentes entre eux. Donc pour simplifier l'étude de la structure كنبعدو ما امكن ما بين هاد لي موتيف هادو باش كيبان لنا باش كتجينا الخدمه سهله، وكنلقاو واحد لا فورم جيومتريك qui s'appelle hexagone régulier. Donc comme vous voyez dans le plan, chaque atome est entouré par 6 atomes tangents de même taille. Donc voilà, il y a une coordination égale à 6 à ce niveau-là parce que l'atome central est entouré par 6 atomes à la même distance. الملاحظة الثانية هو entre 3 atomes tangents apparaît un site. Voilà, comme vous voyez ici, chaque 3 atomes qui définit لنا واحد le site اللي نقدروا نسميوها lacune, creux, vide, interstice, etc. Les atomes du plan B ne peuvent occuper qu'un site sur deux, soit les sites pairs ou bien les sites impairs. Donc دابا هذا le plan A فاش غادي نبغيو نحطو فوق واحد le plan B غنلاحظوا انه ما يمكنش لينا نعمروا ال1 و 2 او ميم طون. الا عمرنا ال1 2 كتكون خاويه، دونك عامره في خاويه في عامره في خاويه في عامره في خاويه. فوالا دونك الا عمرنا لي نومبر بير ما كيبقاوش عندنا فين نعمروا لي نومبر امبير. الا عمرنا الاعداد الزوجيه ما كيبقاش فين نعمروا الاعداد غير الزوجيه، وإلا عمرنا الاعداد الغير الزوجيه اللي هما الواحد والثلاثه والخمسه ما كيبقالناش فين نعمروا الاعداد الزوجيه. المهم هادشي كله غنشوفوه من بعد. Voilà, عندنا دابا le plan A. وعندنا ici le plan B. Donc لاحظوا معايا هنايا واحد لو موتيف من لو بلان بي طاح وعمرنا داك الانترستيس ولا داك لو سيت triangulaire. Et voilà. احنا دابا طابقنا le plan A ودرنا من فوق منه le plan B. فوالا دونك كيما كتشوفوا الى عمرنا لي نومبر بير دابا راه عمرنا 2 6 و 4 كنلاحظوا انه بقى عندنا باينه ال1 مع 3 مع 5. دونك نزيدو نفهمو اكثر بلا بروجيكسيون. دونك comme vous voyez ici une fois كنعمر ال1 فوالا كيما عمرنا هنايا عمرنا 6 و 4 و 2 بقات لنا ال1 و 3 و 5 vide. Ou bien on peut le remplir par la méthode suivante. Donc comme vous voyez ici في الحالة الثانية عمرنا la position 1 مع 5 مع 3 وبقات لنا 6 و 3 و 4 باينين. Voilà. Donc ici les atomes du plan B occupent tous les sites pairs. Voilà, أعداد الزوجية. و ici les atomes du plan B occupent tous les sites impairs. L'essentiel ou bien ce qu'il faut retenir انهم ميمكنش نعمروهم كاملين pratiquement là expérimentalement on ne peut pas. Voilà, ces deux cas sont équivalents et il n'y a pas de problème. Soit درتو la première ou bien la deuxième, pas de problème.
Voilà, on a défini un plan B, un plan A, les voies en rouge, et puis le vert, le plan, c'est le plan B. Voilà, comme vous voyez ici, le plan B, on peut dessiner un hexagone ici. ويمكن لنا نديفينيو aussi sites, voilà, des nombres pairs et des nombres impairs. Donc, on a ici deux cas possibles pour le troisième plan. Et إما نعمرو les sites pairs. في هذه الحالة غنلقاو un empilement hexagonal compact HC. ولا نعمرو les sites impairs وغنلقاو في هذه الحالة un empilement cubique à face centrée. Donc نشوفو في كل حالة شنو غادي نلقاو. غنبداو بالحالة الأولى اللي هي l'empilement hexagonal compact. Donc, comme vous voyez ici, pour l'hexagonal compact, un plan A, puis un plan B, et puis un plan A. Donc, les atomes du troisième plan sont sur la même verticale que les atomes du premier plan A, d'où la succession AB, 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 etc. Donc, لاحظوا في الأول شنو درنا un plan A فوق منه بلان بي وعاودنا ان دوزيام بلان ا. علاش سميناه ا؟ لانه جا منطابق مع لو بلان ا التحتاني، دونك كاين لو بلان انفيريور اللي هو اللي بدينا به ولو بلان سوبيريور درناهم بطريقه متطابقه، الشيء اللي خلانا نحصلوا على اون ستركتور دو تيب ا بي، يعني الا هو الاحمر البي هو الخضر وعاودنا اونكور اون فوا الا. فوالا، دونك نزيدو نفهموها اكثر. عندنا لو بلان ا لتحت، فوق منه لو بلان بي، وزدنا من فوق منه le plan A encore une fois. Donc, comme vous voyez ici, on a ici trois plans. Donc, يمكن لينا نديرو l'extraction ديال واحد لا structure. Voilà, donc احنا لاحظوا معايا هنايا un hexagone supérieur والتحت كاين un hexagone inférieur والوسط كاين trois motifs. Voilà, il a éliminé tous les autres motifs. غنلقاو هاد la structure. La structure définie par trois plans, plan A, plan B et encore plan A, c'est ce qu'on appelle la maille hexagonale compacte. نعاود نرجعو لا ديفينيسيون ديال لا ماي. لا ماي هي ديك لا ستركتور اللي كتعاود لينا في ليسباس. شنو الهدف ديال هاد لا ماي؟ الهدف هو نسامبليفيو ليتود دو لا ستركتور، بلاص ما ندرسو ستركتور كامله كندرسو فقط منها واحد لا بارتي وكنعممو على توت لا ستركتور. دونك نزيدو نفرقو بيناتهم باش تبان لكم البلان مزيان. عندنا هنايا لو بلان ا، لو بلان بي اي لو بلان ا. فوالا، الا بغينا نسامبليفيو ليتود غادي نبعدو ما بين لي زاتوم، وكما كتلاحظوا هنايا عندنا واحد لا ماي هكزاغونال. فوالا، دابا ندوزو لومبيلمون كوبيك ا فاس سونتري. دونك on a ici un plan A et puis un plan B et troisièmement un plan C qui est tout à fait différent du plan A et tout à fait différent du plan B. عاد حتى كندوزو le quatrième plan عاد كنلقاو le plan A. Donc les atomes du troisième plan ne sont pas sur la même verticale que les atomes du premier plan A. D'où la succession ABC, ABC. Voilà, donc A, B, C, A, voilà, et ainsi de suite. Donc, comme vous voyez ici, on a le plan A, on a le plan B. يعني هنايا حتى لحد الان با ديفيرونس، ما كايناش اون ديفيرونس ما بين لا ستركتور هكزاغونال كومباكت ولا ستركتور كوبيك ا فاس سونتري. مي امتى غتبدا تبان ليا لا ديفيرونس؟ سي دون لو تروازيام بلان اللي هو لو بلان سي. فوالا، وها لا بروجيكسيون كتزيد توضح لينا اكثر. عندنا لو بلان ا اون روج، لو بلان بي اون فير اي لو بلان سي اون بلو. دونك باش نزيدو نفهمو اكثر، voici notre plan A. بينا هاد الكرة هادي لأننا غادي نخدمو بها. زدنا من فوق منو ان بلان B. فوالا، بينا هاد لي سيز اتوم ولا فوالا لي سي موتيف باش نفهمو أكثر. وغادي نزيدو الفوق ان تروازيام بلان اللي هو لو بلان C. دونك كيما كتلاحظو معايا
اننا فاش غادي نزيدو لا كاتريام ولا لو كاتريام بلون غنلقاو اون ريبيتيسيون ديال لو بلون انفيريور اي انسي دو سويت. هنايا لولنا غير الكرات اللي غنخدمو بهم، دونك لقينا اون سكسيسيون دو تيب ا بي سي ا بي سي اي انسي دو سويت. دونك دابا نحيدو علينا الكرات اللي ماغاديش نحتاجوهم ونحاولوا نلعبوا فقط بهاد لا ستركتور اللي كتسمى ماي كوبيك افاس سونتري. دونك شنو كنقصدوا بكوبيك افاس سونتري؟ كنقصدوا هذه هي لا فاس كوم فو فويي ايسي، وهنا كاين عندنا واحد لو موتيف او سونتر دو لا ماي. دونك باش نزيدو نتخيلوها مزيان اون فا فير اون روتاسيون. دونك غادي نديرو واحد لا روتاسيون باش نقدروا نتخيلو لا فورم géométrique. Donc comme vous voyez ici, nous avons une face qui est centrée par un motif. Et voilà, il a بعدنا ما بين les atomes غنلقاو une structure voilà de type cubique à face centrée. Donc voici notre plan A, voici notre plan B, et voici notre plan C, et encore une répétition de le plan A. Donc c'est une structure de type A, B, C, etc. Donc c'est quoi un empilement pseudo-compact ou bien cubique centré? C'est tout simplement quand je dois le plan A comme suit. Donc كما كتلاحظوا les motifs ne sont pas tangentes متباعدين ما بيناتهم، ما كاينش واحد التماس. كنشدو ان دوزيام بلان بي دو تيل سورت انه يعمر لنا دوك لي اسباس فيد، وكنعاودو نزيدو encore une fois un plan A. Voilà, donc on a ici واحد la succession plan A, B, A. C'est l'empilement cubique centré. Donc il يقول لي علاش ياك شفنا قبيله في لا ستركتور هيكزاغونال كومباكت انه كاينه ا بي ا وتا هادي ا بي ا. دونك فين كاينه لا ديفيرونس؟ لا ديفيرونس تو سامبلومون كاينه في لا طونجونس. في لا ستركتور كوبيك سونتري، في لا ستركتور كوبيك سونتري ما كايناش اون طونجونس، وفي لا ستركتور هيكزاغونال كومباكت كاينه اون طونجونس، وهذه هي لا ديفيرونس. Voilà. Donc, ici une remarque, sur un plan A ou B, les atomes ne sont pas tangents. Maintenant, on va essayer d'expliquer la signification de l'empilement cubique centré. Donc, il m'a dit un plan A, et puis un plan B, et puis un plan A. Donc, nous allons la maille élémentaire, c'est-à-dire la structure qui se répète dans l'espace, ou les autres motifs. Bye bye. Donc, comme vous pouvez voir, le cube, le centre est un motif. Donc, on a un réseau qui est ponctuel, pour nous la structure d'ILNA, et on va obtenir une maille cubique centrée. Il a la simplification, comme ça.